أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلموا تسليما. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. حضرات گرامی، اے ایصال ثواب دا پروگرام ہے۔ چند ڳالھیں ہیں مناسبت نال عرض کرینے، انشاءاللہ۔ اے تقریباً 34 منٹ، 33 منٹ تھی ڳئے ہن۔ انشاءاللہ زیادہ توں زیادہ 10 منٹ انشاءاللہ، کیونکہ میں ݙیہدا پیاں جو ختم شریف دی تیاری ہے تہاݙی، تے صرف 10 منٹ انشاءاللہ محبت نال چند ڳالھیں جیڑھے ہن تساں سݨسو۔ اللہ پاک قبول کرے، ذریعہ نجات بݨاوے۔ تے جے لمبا ہوسی تو ول تہاݙی مرضی ہوسی۔ بہرحال 10 منٹ انشاءاللہ ٹائم گھننے ہیں، اللہ پاک قبول کرے۔ اے مرحوم ہیں جنہاں دے ایصال ثواب واسطے۔ کون؟ مرحوم۔ کیا نام ہے؟ محمد رمضان۔ اچھا جی، ماشاءاللہ۔ مرحوم و مغفور محمد رمضان صاحب دے ایصال ثواب واسطے اے پروگرام ہے۔ یقیناً دعا ہے اللہ پاک، اے وی خوش قسمت بندہ ہے، حقیقت ہے کہ جیندے ایصال ثواب دا پچھلے بندے وارثاں کوں موقع مل ونڄے اور اوں بندے کوں ایں نیکی دا ثواب پہنچ ونڄے، اے بندہ خوش قسمت۔ واہ، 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 کیا بات ہے، کیا بات۔ یقیناً ݙیکھو نا، کجھ بندے ایویں بیچارے فوت تھیندن کہ جنہاں دا پتہ ہی نہیں لڳدا، یار پتہ نہیں اے بندہ زندہ ہے، مر ڳئے، کیڑھے حال اچ ہے، کیویں ہے۔ لیکن اے اللہ دی رحمت ہے کہ بھائی اے جیڑھا ایصال ثواب دا پروگرام ہوندے، اے بڑی اللہ دی رحمت ہے کہ بندہ جیڑھا فوت تھئے، اللہ اوندے واسطے اے جتنے دوست آئے نے مل تے کوئی ذکر فکر کریندن، علماء وعظ کریندن، قراء حضرات جیڑھے ہن او نعت، قرآن خوانی کریندن، ختم پاک پڑھیا ویندے، خیرات دا ذکر کیتا ویندے انتظام، اے سارے کم ایہو سویں ہن کہ ایندے وچوں اللہ اگر قبول کر گھنے تے ہک کم نال وی اللہ تعالیٰ مرݨ والے بندے دی بخشش فرما ݙیندے۔ میں انشاءاللہ ہک ہک ایویں مثال ݙیندے ہوئے عرض کرینا۔ پہلی ڳالھ تاں اے ہے جو حدیث پاک وچ اے آئے کہ بندہ جیڑھا ہے، کجھ بندے تاں سبحان اللہ ایہو سویں اللہ دے محبوب ہوندن کہ او جیڑھے ویلے دنیا توں ویندن، ویندے ہوئیں اے بندے اللہ دے محبوب تے نیک لوگ ہن، جنہاں دے قبراں جنت دا باغ بݨ ویندن، ویندے ہوئیں۔ تے کجھ بندے ول ایہو سویں ہوندن کہ جیڑھے گناہگار ہوندن، قبراں اچ ویندن، عذاب دے حقدار بݨ تے ویندن، لیکن اوں سوہݨے رب دیاں رحمتاں توں قربان۔ اگر اللہ دی رحمت نہ ہووے تاں وݙے وݙے پیر، مولوی، امیر ہلاک تھی ونڄن ایمان نال، لیکن رب اپݨی رحمت دا دروازہ بند نہیں کیتا۔ میں ایک حدیث پاک پڑھدا پیاں کہ نبی علیہ السلام نے فرمایا، بندیو، جے تک حلق تک جان نکل تے نہ آوے، اللہ تہاݙی توبہ دا دروازہ کھلا رکھے۔ جیڑھے ویلے دل کرے اللہ کنوں اپݨے گناہاں دی معافی منگ گھنو، اللہ ایویں تہاکوں گناہاں کنوں پاک کر ݙیندے کہ التائب من الذنب کمن لا ذنب لہ، بندہ گناہاں کنوں ایویں پاک تھی ویندے جیویں او گناہ کیتا ہی نہ ہووے۔ کیا بات۔ پچھلے تھکے ٻیٹھن لڳدے ہن۔ میں ول 10 منٹ ٻئے ودھا چھوڑاں، ہیں؟ میں ول آکھو نا سبحان اللہ، ذرا کوئی توجہ ہووے، ہیں؟ جناب، میں عرض پیا کرینا ہامی، التائب من الذنب، گناہ کنوں ایویں اللہ پاک کر ݙیندے۔ حالانکہ ݙیکھو نا، اے حدیث ݙسیندی پئی، التائب من الذنب، گناہ کرݨ والا بندہ گناہ کرݨ توں بعد، گناہ کرݨ توں بعد توبہ کریندے۔ نبی علیہ السلام نے فرمایا، کمن، او بندہ ایویں تھی ویندے، لا ذنب لہ، جیویں ہی میرے بندے گناہ ہی نہ کیتا ہووے۔ ہݨ تساں اندازہ کر سڳدے وے کہ اللہ کریم دی ذات کوں بندے نال کتنا پیار ہے کہ اللہ فرمایا، بندہ میݙا، تیں گناہ بے شک کر گھدے بھل تے، شیطان دے آکھے لڳ تے، اپݨے نفس دی شامت اور گناہ کریندے تے نافرمانی کر گھدی ہے، لیکن میرا بندہ، ایں توں بعد پریشان تھی تے معافی منگݨا تیرا کم ہے، اتے تیرے گناہاں کوں ایویں پاک کرݨا میرا کم ہے کہ جیویں تیں گناہ کیتا ہی نہ ہووے۔ ہݨ سبحان اللہ آکھو چا اچی۔ ہݨ تساں اندازہ کریسو کہ رب کوں بندے نال کتنا پیار ہے ایمان نال، کہ اللہ دے نبی فرمائے، ایک قصہ کہانی نہیں پڑھدا پیا، نبی علیہ السلام فرمایا ہے، بندے کوں اللہ ایویں پاک کر ݙیندے کہ جیویں او گناہ کیتا ہی نہ ہووے۔ اندازہ کرو کہ کتنا غفور الرحیم رب ہے کہ بندے گناہ وی کر گھنن، نافرمانی وی کر گھنن، اللہ ایویں معاف کریندے۔ آہدے میرے بندے، شرمسار ہی نہ تھیوو، متاں تہاݙے دل اچ آوے جو گناہ کیتا ہا۔ اللہ آہدے نہ، میں ایویں معاف کیتے۔ اللہ دے نبی، اللہ دا فرمان بیان کیتا ہے کہ ایویں اللہ پاک کریندے کہ جیویں ایں بندے کیتا ہی نہیں گناہ، ایہو سوا پاک کر ݙیندے۔ تے جناب والا، اللہ اے سوہݨے سوہݨے پروگرام اپݨے بݨائے نے، موقع ݙتا ہے، جیڑھا بندہ ونڄے گناہگار، تے ول جناب کیا تھیندا ہے؟ اے 10، 20، 50 بندہ آپاں جیڑھے کٹھے تھی تے ٻہہ ویندے ہیں۔ حالانکہ اے وی بڑی پیاری ایک حدیث پاک ہے، تساں توجہ نال سݨسو۔ جیویں ہݨ ݙیکھو، میں عرض کرینداں، جنازہ ہے، جنازہ، ایندے اتے جیڑھلے آپاں جنازہ گھن تے ویندے ہیں، نبی علیہ السلام نے فرمایا، جنازے دے رلے جیڑھلے ٹرو۔ ہݨ ݙیکھو، بندہ تے اوہو ہے جیڑھا فوت تھی ڳئے، توجہ ہے نا؟ مسئلہ سمجھݨ دی کوشش کرو کہ بندہ اوہو ہے جیڑھا گناہگار ہے یا نیکوکار ہے، فوت تھی ڳئے۔ ہݨ نیکوکار ہے تے رحمت دا حقدار ہے، تے اگر اللہ نہ کرے بندہ گناہگار ہے، اور ہر بندہ گناہگار ہے۔ وݙا نالائق ہووے، اللہ نہ کرے، نماز نہیں پڑھدا، روزہ نہیں رکھدا، اے سارے، اے وی گناہ ہن۔ ٻئے گناہیاں تے جیڑھے ہن، وعدے پورے نہ کرݨا وغیرہ وغیرہ، او گناہ ٻہوں ہن۔ لیکن جناب، بندہ گناہگار ہے، فوت تھی ڳئے۔ ہݨ ݙیکھو، اندازہ کرو، اللہ دی رحمت توں قربان ایمان نال کہ اللہ، اساں اتنے نالائق بندے ہیں۔ ݙیکھو، بزرگاں دا تے ڳالھیں بڑیاں اڳاں ہن۔ ایک اللہ دے ولی ہن، او اے آہدے ہن، اپݨے آپ کوں مخاطب کر تے آہدے ہن کہ اگر توں اللہ دی فرمانبرداری نہیں کر سڳدا تاں تیکوں اللہ دے ملک وچ رہوݨ دا حق کائنی۔ توجہ ہے؟ اے ولیاں دا عقیدہ ہے کہ بھائی، اپݨے آپ کوں آہدے ہن، میاں، اگر توں اللہ دی فرمانبرداری نہیں کر سڳدا، اللہ دے ملک وچ رہوݨ دا ہی تیکوں کوئی حق نہیں۔ ڳالھ درست ہے۔ ݙیکھو نا، بندہ ملازم رکھے دکان تے، تے ملازم کم ہی نہ کرے، میکوں ݙسو، کوئی کھڑیسی اوکوں؟ ہک ݙو آکھے، باقی آہدن کھڑا گھنسن۔ میں صحیح آکھے یا غلط آکھے؟ نہیں کھڑیندے۔ ایویں چلو، کوئی زمیندار ہے، او منجی واسطے نوکر کھڑاوے یا زمین دے اتے رکھے، او بندہ کم نہ کرے، کھڑیسی بندہ؟ نہ، آکھسی میاں تنخواہ ݙینا، کم کر۔ چلو مولوی نماز نہ پڑھاوے، ہک قیامت آ ویندی مسیت، سر تے چا گھنسن پوری مسیت کوں۔ ہیں؟ لیکن توجہ کرو، جیڑھا بندہ، ہݨ ولی جیڑھی ڳالھ کیتی ہے، میں او پیا کرینا، او آہدن میاں اپݨے آپ کوں، اگر توں اللہ دی فرمانبرداری نہیں کر سڳدا، تاں تیکوں کوئی حق نہیں جو توں اللہ دے ملک وچ رہویں، اللہ دی نعمت کھاویں، کوئی حق نہیں تیکوں۔ جو جیڑھا اللہ دا توں تھی تے نہیں وے رہندا، اللہ دا فرمانبردار نہیں وے رہندا۔ لیکن سبحان اللہ آکھو چا سارے۔ میں آکھے بے نیاز اللہ، تو او تاں کتنا وݙا بزرگ ہائی، تیرا محبوب بندہ ہا، اے ڳالھ پیا کریندا ہا، جیڑھا ہا ہی نیکوکار۔ لیکن اساݙی حالت تاں اللہ معاف کرے، اگر اللہ نہ کرے، ایمان نال تہاکوں آہدا پیاں، جے اللہ حساب کرے نا حساب، نہ مولوی بچدن، نہ پیر بچدن، نہ غریب بچدن، نہ امیر بچدن، ول سارے ٹنگے ویسن، ہیں؟ لیکن جے رحمت چا کرے، ہیں؟ سبحان اللہ۔ ول کیویں تھیندے؟ ول میں او عرض پیا کرینا، حدیث پاک وچ ہے، جنازہ گھن تے بندے ویندے پئن نا، تے بندہ بھاویں جو گناہگار آ، لیکن اللہ دے نبی فرمائے، اے نال ٹرݨ والے بندے ویندے، آکھن ویندے، یار اے بندہ نیک آ، کوئی نہ کوئی تاں نیکی بندے دی ہوندی ہے نا، کوئی خوبی، او خوبی بیان چا کرن۔ اللہ دے نبی فرمائے، انہاں بندیاں دی ڳالھ سݨ تے اللہ اوں بندے دی بخشش فرما ݙیندے۔ اے بندے دی اہمیت ہے کہ جناب بندہ بہت تے گناہگار ہے، لیکن نال ٹرݨ والے بندیاں جنازے دے نال، انہاں آکھے یار اے بندہ چنڳا ہا یار، اے یاراں دا یار ہا، اے کہیں کوں نقصان نہ پہنچیندا۔ حالانکہ ݙیکھو نماز روزہ علیحدہ ہے، اللہ دا فرض ہے بندے دے اتے، نالائق گناہگار ہے، لیکن بندے آہدے ویندن یار چنڳا ہا، ایمان نال اللہ ساریاں ڳالھیں دے اتے پاݨی پھیر تے آہدے، میرے بندے دے رلے آوݨ والے جو آہدن چنڳا ہے، میں رب وی لکھ ݙینا جو چنڳا ہے۔ ہݨ ہک حدیث پڑھدا پیا، سݨو، ایمان تازہ تھی ویسی۔ اے رب نال بندے دا تعلق ݙسیندا پیا تہاکوں۔ اللہ کریم کیا فرمایا ہے؟ نبی علیہ السلام نے فرمایا، حدیث قدسی ہے۔ حدیث قدسی کیا ہے؟ فرمان رب دا ہووے، روایت کرݨ والے، سݨاوݨ والے آمنہ دے لال ہوون۔ آپ کیا فرمینن؟ حضور فرمینن، اللہ آہدے، انا عند عبدی ظنی بی۔ فرمایا کہ میرا بندہ میرے متعلق جیویں گمان کریندے، مارکا جاڳدے پئے وے، توجہ میں دے رکھ تے سݨو۔ فرمایا، انا عند ظن عبدی بی۔ اللہ پاک نے فرمایا، حضور روایت پئے کرین، اللہ آہدے، میرے بندے جیویں میرے متعلق گمان کرین نا، میں اللہ انہاں واسطے اونویں بݨ وینا۔ کیا مطلب؟ آپاں جٹ ہیں نا، ایمان نال بیٹھے ہو، تساں ڳالھیں کریندے ہوسو، سمجھ اوں ویلے نہیں آندی جو اساں آہدے کیا پئے ہیں تے معاملہ کیا ہے۔ لیکن توجہ کرو، میں سمجھیندا پیا۔ آپاں جیڑھے 10 بندے جیویں موت فوت دا موقع ہوندے، آپاں ٻہنے ہیں نا کلھے، آہدے ہیں، میاں اللہ بڑا غفور الرحیم ہے۔ بندہ آہدے، یار توں ایݙے گناہگار ہے، فلاݨا ہے، ول ہک بندہ بیٹھا ہے وچ، آہدے، یار اللہ غفور الرحیم ہے، بخش ݙیسی، معاف کر ݙیسی۔ اے ایمان ہے نا اپݨا۔ حالانکہ گناہگار بندہ تھی تے لفظ آہدے، تے اے ایویں نہیں آہدا پیا۔ اے رب جو آکھ ݙتا ہے، انا عند ظن عبدی بی۔ اللہ پاک فرمیندے، میݙا بندہ میݙے متعلق جیویں گمان کریندے نا، میں اللہ اوں بندے واسطے اونویں بݨ وینا۔ یعنی ہک بندہ آہدے جو اللہ غفور الرحیم ہے، بخش ݙیسی، اللہ آہدے، میݙا بندہ جو آہدا پئے ایویں، میں ایندی ڳالھ کوں رد نہیں کریندا۔ میݙا بندہ جو ایویں گمان پیا کریندے۔ تساں ݙیکھو نا، آپاں جیڑھے ٻہہ تے بندے ݙو چار ہیں، اپݨے وچ ہک بندہ بیٹھا ہووے، تہاݙے ٻچے دی تعریف کرے، تہاݙے ابے دی تعریف کرے، سمجھدے پئے وے ڳالھ کوں؟ تے ول کیا ہوندے، بندہ بھاویں جیو سوائیں ہووے، ایمان نال اوں بندے دی ڳالھ ݙاڈھی چنڳی لڳدی پئی ہوندی ہے، ایویں کہ کوئی نہ؟ بھاویں ابا اونویں نہ ہووے، بھاویں پتر اونویں نہ ہووے، لیکن اڳلا بندہ جو آہدا، یار تیرا پتر ماشاءاللہ یار بڑا چنڳا بندہ ہے، فرمانبردار ہے، یار تیرا ابا بڑا چنڳا بندہ ہئی، آپاں بڑے خوش تھینے دل وچ۔ لیکن بھاویں ایویں نہ ہی ہووے، توجہ کرو، جیڑھا بندہ ٻہہ تے اے نیکوکار ہی کائنی، عبادت ہی نہیں کریندا، اللہ دی فرمانبرداری نہیں کریندا، لیکن بندہ تھی تے رب دے بارے چ ایویں آہدے، اللہ بڑا غفور الرحیم ہے۔ ایمان نال رب بندے دی ڳالھ کوں ول وی رد نہیں کریندا، آہدے میݙا بندہ جو ایویں آہدا پئے، میں اللہ رحمت دا دریا وہا تے اپݨے بندے دے گناہاں کوں مٹا تے اپݨے بندے دی بخشش فرما ݙینا۔ جیڑھے ویلے تہاݙا بابا ختم شریف دا ہووے، گھن آوائے، اے تہاݙی ہوسی ہݨ ڳالھ۔ میں عرض پیا کرینا وی جناب والا، اللہ غفور الرحیم ہے، اللہ بندے دے گناہاں کوں معاف کرݨ والا ہے۔ ہݨ جیڑھا بندہ فوت تھی ڳئے تے آپاں اوندے ایصال ثواب واسطے آئے ہیں، یقیناً اے اپݨا آوݨا جیڑھا ہے، آوݨا، ݙیکھو نا، ہݨ میں ہک حدیث پاک پڑھدا پیا بھئی، سݨو، اے تاں بندے ہن نا جیڑھے لنگر کھاسن، آپاں کیا ہیں؟ ٻولو، بندے۔ یا کہیں ملنگ کوں سݙاں میں تہاکوں سمجھاوݨ واسطے، ہیں؟ لڳدے ایویں روح ہے، او میاں ایصال ثواب ہے، قرآن ٻیٹھا سݨینا، نبی دا فرمان ٻیٹھا سݨینا، ہک دفعہ ذری ذری ٻول پویندے، متاں کوئی رحمت تھی پوے اپݨے اتے ہی، ہیں؟ آکھو تے سبحان اللہ۔ اوں ویلے تے ایمان نال ڈانس کرݨ والے ٻڈھے ہی نہیں رکدے۔ ہݨ تے جواناں دے ساہ سک ڳئے۔ مولوی دی واری آوے حضور۔ ہاں، اللہ اکبر۔ توجہ کرو بھائی، میں پیا عرض کرینا وی جناب والا، بندہ جیڑھا ہے نا، بندہ، آپاں تاں بندے ہیں، میں عرض پیا کرینا وی، ڳالھ سݨویندا پیاں، بندے ہیں آپاں۔ ایمان نال اللہ اتنا غفور الرحیم ہے، اللہ فرمیندے، کوئی بندہ میݙے پیدا کیتی ہوئی مخلوق جیڑھی بندہ نہیں، مثال دے طور تے ٻلی ہے، اے چڑی ہے، توجہ ہے نا، جانور ہن، پرندے ہن۔ اللہ دے نبی فرمیندن، جیڑھے جانور ایہو سویں ہن، نقصان پہنچاوݨ والے بندے کوں نہیں، جیویں نانگ ہے، وٹھواں ہے، ایہو سویں چیزاں کوں چھوڑ تے اے بندے کوں نقصان ݙیندن۔ والی سبحان اللہ آکھو چا ایمان نال، اچی آکھو، اچی۔ اے ایویں معمولی وعظ نہیں، میں چلا کھائے، میں ایویں ٻیٹھا سݨینا۔ اے ڳالھیں وݙے وݙے مولوی نہیں سݨا سڳدے، صحیح ٻیٹھا آہدا۔ شعر پڑھ سڳدن، لیکن جیڑھی ڳالھ میں سمجھیندا پیاں کوں پلے ٻنھو تے اے کوئی نہیں سݨا سڳدا ایویں۔ میں عرض پیا کرینا وی ݙیکھو، نانگ اے وٹھواں اے، اے بندے کوں نقصان ݙیندے۔ جاڳدے پئے وے؟ میں آکھے، واہ رب، تیݙا سارا نظام بندیاں دے ٻاہروں پیا گھمدا ہے۔ ہیں؟ ݙیکھو، بندے کوں جیڑھی شے تکلیف ݙیندی ہے، اے ہݨ مثلاً نانگ ہے، وٹھواں ہے، ایہو سویں ٻئی چیز ہے جیڑھی بندے کوں نقصان پڄاوݨ والی، شیر ہے، ٻیا جانور ہے۔ اللہ دے نبی فرمایا کہ جیڑھا بندہ نقصان پہنچاوݨ والیاں چیزاں ہن، انہاں کوں اگر کھواوے پلاوے تاں ثواب کائنی، لیکن جیڑھیاں چیزاں جیویں چڑی ہے، اے نقصان نہیں پہنچیندی، جیویں ٻکری ہے، جیویں ٻئے پرندے ہن، ٻئے جانور ہن، انہاں دی خدمت کریندے۔ اللہ دے نبی فرمایا، چونکہ انہاں دے نال بندیاں کوں جو فائدہ پڄدے، اللہ تہاکوں ہوں دی خدمت دے طفیل وی بخشش فرما کیا بات۔ ایندے نال ملدی ہوئی ہک ٻئی ڳالھ وی عرض کراں۔ ݙیکھو، نبی علیہ السلام نے فرمایا کہ اے تاں ہے نا جناب، ہک ٻلی کوں، چلو اتھاں ڳالھ کریں، ہک ٻلی کوں ہک بندے ڈھک ݙتا، تے اللہ پاک نے کیا فرمایا؟ او ٻلی مر ڳئی۔ اللہ دے نبی فرمیندن کہ اللہ تعالیٰ نے اوں ٻلی کوں ڈھکݨ دے نال ہک بندے کوں فرمایا جہنم وچ ویسی، جو ایں ٻلی کوں ڈھکے، کہیں جا ٹرے ہا، پھرے ہا، کھاوے ہا، پیوے ہا، بچ ونڄے ہا، ایں کوں ڈھکے، ایں ڳالھوں اے جہنمی تھی ڳئے۔ تے ہک بندے کیا کیتے؟ اے بندے دا عمل دخل پیا ݙسیناں۔ ہک بندے کیا کیتے؟ گلر مردا پیا ہا، ہک کتی دا ٻچہ گلر مردا پیا۔ فرمایا، ہک فاحشہ عورت لنگھی نا نالوں، اوں کیا کیتا؟ اوں ݙٹھا اے گلر مردا پئے، اوں اپݨا جراباں جیڑھیاں ہن تے دوپٹہ اوکوں لہایا، اوندے نال ٻدھیاں، ٻدھ تے کھوہ وچ لڑکایا۔ لڑکا تے اوں جراباں کڈھ تے اے ایویں پاݨی نپیڑ تے نچوڑ تے اوں گلر کوں پلایا۔ ہݨ ݙیکھو، گلر کوں پلاوݨا تے ہک پاسے بندیاں کوں کھواوݨا، توجہ ہے؟ اے مسئلے مولوی نہیں ݙسیندے، لوڑ گوڑ والے ݙسیندن۔ موقع دے اُتے جیڑھی ڳالھ ہے، اونویں سمجھاؤ نا۔ سمجھ آندی پئی کہ کوئی نہ؟ ہݨ میں عرض پہ، ہک کتے کوں پاݨی پلائے، اللہ دے نبی فرمائے، او فاحشہ عورت ہے، فاحشہ گندی عورت ہے، لیکن ایمان نال اوکوں پاݨی پلاوݨ نال اللہ ولیہ بݨا چھوڑے، ولیہ۔ گناہ معاف کر چھوڑے، ولی بݨا چھوڑے اللہ۔ میں آکھیا جے کتیاں کوں پاݨی پلاوے تے ولی بݨا چھوڑے، تے جیڑھا بندیاں کوں کھواوے، ہیں؟ توجہ ہے؟ ہک چاول وی کھواوو چا نا ایمان نال، ہک لقمہ چا کھواوو، اللہ کتنی رحمت کریندے جیندا حساب ہی کوئی نہیں۔ اللہ اکبر۔ حضرات گرامی، جیویں میں آکھیا ہے کہ انشاءاللہ جیویں ختم شریف دا سامان آنیسو یا جتنی دیر ہوسی میں عرض کریساں۔ تو تساں ایں موقع دی مناسبت نال صرف ہکو ڳالھ جیڑھی ہے، رکھ جا، کوئی ڳالھ نہیں، تھلے رکھ۔ تھلے رکھ۔ جی جناب، میں عرض پیا کرینا، بس آخری ڳالھ ہی ہے، ختم شریف دا سامان آ ڳیا، انشاءاللہ دعا کریسوں۔ میں عرض پیا کرینا، تساں اے توجہ نال اے ڳالھ سݨ گھنو۔ بھائی، ڳالھ اے ہے کہ اگر جناب کتے کوں پاݨی پلایا ونڄے تے اللہ ولیہ بݨا ݙیوے، تے ول جناب بندیاں کوں کھواوے تے پلاوے۔ ہک ڳالھ سݨاواں چا؟ ہاں۔ ایویں اختصار رہے، ہک حدیث دا ہک جملہ صرف، جیڑھا ایں ڳالھ تاکہ سمجھ آ ونڄے۔ ݙیکھو نا، بندہ جیڑھے ویلے کھاندے پیندے، کتے دا کھاوݨا ٻیا ہے، رب دے بندیاں دا کھاوݨا، ٻولو، ٻیا ہے۔ کیویں؟ میں ہݨ حدیث دا نقطہ سمجھا تے عرض کرینا۔ ݙیکھو، حدیث پاک وچ ہے، بندہ روزہ رکھدے، ہک بندہ کیا کریندے؟ روزہ رکھدے، ٻیا بندہ روزہ افطار کرویندے۔ ہݨ اے کہیں جا نہیں آیا جو اڳلے دا روزہ ہووے یا نہ ہووے، افطار کرویندے روزہ۔ قاری صاحب قبلہ، جی، جی۔ روزہ افطار کرویندے، ایویں کٹھے تھی مانے، ہک بندے، اے سارے روزہ دار ہن، مثال لیندا پیا، تے جیڑھا گھر والا ہے، بھاویں روزہ دار ہے تے بھاویں نہیں، ایں روزہ افطار کراوݨ واسطے پاݨی بݨائے، شربت بݨائے، بڑا بڑا انتظام کیتے سی، لیکن اللہ دے نبی دا جملہ جیڑھا چھوٹے توں چھوٹا ہے، میں او پیا سݨوینا۔ نبی علیہ السلام فرمایا، جئیں بندے کہیں کوں روزہ کھلوایا، فرمایا، او بندہ جہنم دی بھا کنوں آزاد ہے۔ کیا بات۔ اچی اچی سبحان اللہ۔ ݙیکھو نا، فرمایا، جہنم دی بھا کنوں آزاد ہے۔ جئیں پاݨی پلائے روز۔ اچھا، ہݨ صحابہ پتہ کیا کہ حضور فرمایا، جئیں روزہ کھلوائے، جہنم دی بھا کنوں آزاد۔ ہݨ میں اے آہداں کہ جناب، صحابہ پچھ گھدا اللہ دے نبی کنوں، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کیا ساݙے چ ہر بندہ تاں روزہ کھلواوݨ دی طاقت نہیں رکھدا کہ شربتی ہووے، پھکا پاݨی وی ہووے، بوتلاں وی ہوون، ہیں جناب، سموسے ہوون، پکوڑے ہوون، کھجوراں ہوون، ہیں، روزے دے اُتے ایویں ہوندے نا پروگرام۔ یا رسول اللہ، ساݙے چوں تاں ہر بندہ طاقت نہیں رکھدا۔ اللہ دے نبی فرمایا، میاں، اے ساریاں چیزاں دا ہووݨا ضروری نہیں۔ اگر کوئی بندہ روزہ دار کوں ہک گھٹ پاݨی دا چا پلاوے، یا شربت دا چا پلاوے، یا ہک کھجور چا کھواوے، یا ہک گھٹ ݙودھ دا چا پلاوے، اللہ دے نبی فرمایا، ہیں بندے دے اُتے وی جہنم دی بھا حرام ہے۔ ہیں؟ اور میں عرض کیتا ہے، اے حدیث ول انشاءاللہ رمضان شریف دے موقع دے اُتے عرض کریسوں، کیونکہ وقت تھی ڳئے۔ میں اپݨا مطلب تہاکوں سمجھاوݨا چاہنا، ایہو تھیا کہ جناب، جیڑھا روزہ کھلواوݨ والے دا اے مقام ہے، تاں ول روزہ دار جیڑھا روزہ رکھدے، ہوندا کتنا مقام ہے۔ سمجھ آئی ہے؟ آپاں جیڑھا مل تے ایصال ثواب کیتے، اے گھر والے جیڑھے ہن، اے خیرات انہاں واسطے وی ذریعہ نجات اور بخشش اور برکت ہے۔ اور جیڑھا بندہ اللہ دا فوت تھی ڳئے، یقیناً اوندے واسطے وی اے خیرات تے پروگرام ذریعہ نجات ہے، ذریعہ بخشش ہے، گناہاں توں بچا، جیڑھے کر ڳیا ہا، اونکوں مٹاوݨ دا سبب ہے، جہنم کنوں بچاوݨ دا سبب ہے، تے جنت وچ پڄاوݨ دا سبب ہے۔ اللہ تعالیٰ قبول فرماوے، ذریعہ نجات بݨاوے۔ آمین۔